እኔ አሁን ልናገር ስሙ ምናምን አልጠራውም ከፈለጋችሁ ራሳችሁ ወቁት በሌላ ቤት ሲገባ ልክ እናንተን እንደሚጠላ በቃ ቦርቆቆ ይላል በቃ ይፈነዳል ዝም ብሎ ፈንዳታ የሆነ ይቦርቆቃል ይቀደዳል በቃ እኛ ኤርትራውያን ይላል ተመልሶ ደግሞ እናንተ ቤት መጥቶ ደግሞ ሲልከሰከስ እናየዋለን ስለዚህ አንድ እንደዚህ ልክስክስ የሚያደርገውና የሚናገረው ማያቅ ሰው ለኤርትራዊ አይወክልም ስለዚህ በሱ ከተናደዳችሁ ኤርትራ መስደብ የለባችሁም ለራሱ ለብቻው ግን ልክስክስ ባዛኔ በዝባዛ ብላችሁ አጥባችሁ መስጠት አለባችሁ እሺ በቃ ጉዳያችን አይደለ እንደዚህ ልክስክስ አይቻለቅም ወንድስ ቆፍጠን ኮራ ምስጥት እንደ ማለት ነው ያለበት እንዴ እዚህ መጥቶ ልክስክስ እከቅጥራ ደዚህ ወንዶች ቅጥራ ናቸው የሚባሉ በቃ ታውቆታላችሁ እናንተ ደግሞ ምንድን ነው ይሄ የወንድ ስራ በኋላ የፈረደበት አለ እዛ አሜሪካ የሚያረጉት አለ ውሃ የሚሞላ ክላሽን አለ ስንት ክላሽን አይተናል ይሄ የውሃ ክላሽን ይዛችሁ እየመጣችሁ አትበጡጡ ህዝቡ ተበጥበጠ ሊበት እዚህ ስለዚህ በጣም የተነዳዳችሁ አላችሁ አንዳንድ ኢትዮጵያውያን ከፈለጋችሁ ለራሱ ለብቻው አሳጥባችሁ አስጡት ለኛን አይወክለንም ሽምክ ጽዋዕ ግዴታ ያኮነን አነ አቦት እስኹዕ ብለ ዝርክስ ህዝቢ ሕጅባዓ በልሕ ዝኾነ ህዝቢ ለመልእኽትካ ብክብድ ኣብፅሓልካ ቆቋሕ ዝኾነ ህዝቢ ዓይነ ዓራት ዝኾነ ህዝቢ ኣለና ህዝቢ ዓለ ሕጂ ስኩዕ وليدنا تبعات السعودية مالك السعودية أيق براقني بمراي طريقة لا يتعدوا يا حاجي تشنجي تقول تشنجي مالك زي أجن كان زي شو وزو تبلك ودعيته قدي وين لوش أما خميدة تسمعك كاش تسمعك بزي محصة قدي وين لو شو مسكرك قدي بكاين كوبيلك زي ما أخذ إيدها توصلك لك على ما نشي كده فاكي وتقولك مالتي طلعت قبل تعال حبيبي تعال شمتاي مكوين ولا قلنا تحقق شوي دخنق يا رنفة سمعنا إنه لو ما عالتقين قالك صريحة في الكدي مالي جوكر دخلت قال لك بكا لبي أفي إنه بكا تطري اسكن هي او اصل ترخيبه من الوقت ريبل انا تقدر يا قسم فين تندحر تتودو انا يا قوما ريبل قول خصيخه ريبل الله يديك او مولرد بهالدري النفتي هاي داخله نو مولر عقا غورزس قبل ياخذ الكذا مولر عقو غورزم كوميدي ريجستر كوين زلو مولو برهان قلا زبلينات هنا بتقول كم زلزو وتي إدياناتنا كويس مثلا نقدر يا خم قلدي أمارينا شكو من عندهنا ما تقول قالت مونيكا بس قالت أمي زاري مدبالاتنا إمي نقرأت قالت من هنا وندو ما تشوم تقول كذا ساعة عنجان هلا مونيكا انت ترينا وانت እግዚአብሔር ይመስገን እንዴት ነሽ አለን እግዚአብሔር ይመስገን ሞኒካዬ በጣም ነው የምንወድሽ እኔ ውድድ አደርጋቸዋለሁ እኔም በጣም ነው የምወድሽ ሞኒካዬ በጣም ታዝናኝና በጣም ነው የምንወድሽ የጎንደር ልጆች እኔ ውድድ እላቸዋለሁ እኔ የደባርቅ ልጅ ቆይ እስክልግጭህማ ፈለው እሺ ምንድነው የአገር ቤት ነው ያለ እኔ አዲስ አበባ ነው ያለው የጎንደር ልጅ ነኝ ሳይ ጎበዝ ትንሽ ነው ስንት እድሜ 22 አገባ አላገባ ገና ነኝ አላገባውም ትማራለህ ሞኒካ ከ20 እስከ 25 ያለው እድማቸው እኮ ጥብስ ነው የሚባለው በአማርኛ ጥብስ ታዲያ ይሄ ልጠይቅህ
ምን አልሽኝ ሞኒካዬ? ደህና አገር ቤት ካለህ አንጠይቅህ ላንተ። አዎ ከዚህ ነኝ አዲስ አበባ ነው ያለው። አልገባውም ስራ ለዛ ዴቭ ነው እንደስተ ያልኩ አንዲ ሙስሊም ሼክ እዚህ አየሁና ምን ሆነ ነው አልኩ። አንተ ደህና አትናገር። ሞኒካ እንዳልኪነክ እስኪ ክሳይ እስኪ ተቆንዘው እስኪ ሙቁር ቃንዛ ተቆንዘው ትሙቁር ቃንዛ እስኪ ተቆንዝ ረኺበ غلي دخل አይኮለን ያ ቆንዛ ይደልኝ ተወድ قلب እንደልክ ታሉ ያምሽ رايون خبينا بيدن طرنا ጓዴ ዝሕሰማ ኣለዎ ሕሰማ ጀኮሪ ደትነ ናስቲ ናግባስት ጀኮሪ ይኮነን አይኮነን ፋኒም ናቱ ፋን ምሸለው ቆንዞ أخينا إله إن شاء الله كده لي يا دوب أي كلنا يغان زي كلنا نخرب في ستريد غير ندمج إيش خلق عتق فتق غير خلنا آخر في السكة ولا أنا آخر في الصوص اللي أنت أديها طريقة لك هاي ده ما عاد واي نآخر زنقو أخم زانا يكلو تغير كراين خونكن باو قال لي غنس دي ودات قرتيت كنا حدركن أخير وتاتر واي لكن بوتر أنت يزار كل جزء كرهنا السيد اللي حقوسك هاي والحين خالد صار بسخالو يلا نديه السبيتها يلا نورلي سلام هاي عندينو جناني ادتنا አለን ዳንሽ አለ እስከቢያር መስከን አረ በጣም ትመችኛለች ጨዋታሽ ምናምን እዛ ነው የገባሁት። ዋይ ቴንኪው እንኳን ተመቸህ። እኔ ደግሞ ትመቸኛለህ አንተ። ኦኬ እና እንዴት ነሽ? እድሜ ስንት ነው እድሜ ነው ግን ልንገርህ እዚህ አንዲ ሶሻል ሚዲያ አይተሃል? አዎ የሆነ ሸኽ እዚህ ሚዲያ ተዘርግቷል። ምንድነው ሆኖ? ሞቶ ነው። ማን ገደለው? ታሞ ነው እግዚአብሔር የገደለው። እግዚአብሔር አላህ ገድሎት መንግስተ ሰማይ ያዋርሰው እግዚአብሔር ከወሰደው ዳ ሙፍቲ ስለሱ ነው ማያር እኔ ገድለውት እንዳይሆኑ ብዬ ነው። አይ የለም እንደው አላህ ነው ሰሪው። አሁን እኮ እሱ ሞኒካ ገባሽ ይቀበለው መንግስተ ሙፍቲ ሰማይ ነው አይደለም? ሙፍቲ አሁን እሱ ሰባት ሴት ተዘጋጅቶ ነው የምጠብቁ። በጣም ነው ጻድቅ ነው። እኛ ብንሞት ነው ችግር። አንተ ብትሞት እንጂ እኔ ብሞት መንግስተ ሰማይ ነው የምገባው። ይረጥ አየጎ አነ ዝብልዚ ደሃነ ዝመርዝ ከም ሻሙን ሓልፎና አቡ ከይንራኸብ ጥራ ولا بلاي بنغلاديش سماي عتمقال نعم من انت خبزت كذب وصعب خبز بتخبطي كلمه متحخيتي مسخخك مثلا عن السقعين عن دي معاري ابو غين الرهب المره مخلمكم تزارب كلكا نرو بتلاي بنغلاديش سماينا افغانستان بو ولا بك درد واي حق الدولار حق دي مصمتنا خد السينا انا كنت اتقربني زيادة عندي أبي قدسي HIV positive ناي مجيب تروان ناي بالي نقر الزنتش إيه تنقصك حقا حمام أمينات البصار ينسكيت على منيب ويترجمينه والغزيمتي والغزيمة أنا بيتر نحن كيسب فليطن دي ولا صغير اطنح موبايل كفتها يا نواس عندنا ولا صغير دلوقتي انا ماني كخفيته كاتترالو نواس عندنا تما على وده تم تفلطم ولا يلو تم عروتها كلهم بقى مونيكاسي بتي بقى تقاطعتنا بقى تايدا ولا زوم تحت زورنا امريكا حجي فلطنا عندنا يا تفضلوا مقبوري بحد مالتي مقبوري انت الكابولا ادنس طيب تقبل ازرع صندوق زيت هذا من قبرك
أنا غصب دوري أنا وتر وي ما قال بتنا لا كنت راي الزرب لا يسوتي يلا وتر انتي مو انتي صبح نقر علينا انا مو تشويرتي بقى قول عقل صبح قرال بغص غيلاتك الساعة انت صبح وصل معنا قوة مرتي حج قوم تغيرهم قالوا تزي الجزء عباي حليف كم زغيرهم سقط صلوا له خولي حبشه دايك قالوا عند له دمسلم بر بدعرو سب شحكم سرح غريب له تردي غني داي واحد عاد لنا تصبين ديم دلو تاكسي خمصوا تشكر كون ناس كلام بغانو قاي وحدي ما عارف وهزو كان شقط وحيطاك وحجي قمز ويزر ودرزان ويزر دلنا وش اذا ويزر زي حجي تاع زخفت ويزريا حجي تصلمت انت لو مزافر حكا انت دي مسلكي اذا برد قلتي فتزور دلنا امبر قرز له بطعمي مثلا واه بقدامي سنفل ما غزيسي ثلاثه برجينا حاول مسحه دغافه تحققفه شنقري بقى ودرزان اطبها وين تحسكو يقول تحقق بحث في بتشرب دمسي قدي قبرس بجخ توني قال اخو تصدي حسبك انا زيح سمعني ملا عاركي بزل غرن هي ملسا معقوقه سمعني برجن حمدو اندا بعد سبا نور زمني تازي مني اندا بعد اكل دا هقدف ديكون هقدف او خينا ديكون انستي تاخونكا انا كو يدا عدي كلكم دا ابراهيم ولد انتم ستي اول عندك كده في صغيره اذا فشكان كده في طرح ابو تحواقي ما بحد تمسي زي برجن حمدو قال ذكري زي عند ابراهيم ولد حجي ابونا يناتنا هقدف ندي كلهم تمتقعوا تفاهمتهم الساتيو اجرما اي باصي بلو بقى سحقص حسم تري عبد قطرين بقى تطرعدوا واحد انت يا حكي صح كلام منيه صح كلام لا انت عد لي قبرنا نمبر احنا انت دنقرنا ينبر ترديهم دنقرنا حجنا يسدينا نمبر بحساب كمانكم انت مسخا زلكم مسخا لكم نحنا بسدت كوينا كنبقاس كنتقرارب قالكم اي قبانكم كنرادا يذلنا بك خنزرارب انا زقاله سلا زلخ نعون قاله سلخ وين السوز دغو زلخ انا عيون يقبل مخانو كنرا بك انتي كم بهاد زلنا ودا كراي ودا بعد اسات فرجت تقول تكون كان مصفى خطري تردي خان ولا اسكامن نبل امين اسكنبل ملوات اسكمنا مولين نلوط امين بقول حواتي هلليا انت لويتو ايوه ودرزان اتخام نفس ذا عبي برد اتخام نفس ذا عبي نسيا فكيت كاش انت وينكا كم يدكا نسيا بدا انت مون برتبل تاي نسيا تاي ما تودي انا بدي راح اجي شعت الترخبن فقا خانده زين مركبو نيرا ذا انت دخل بمزيد قلنا تري النيرا عدي وانت هم كذا مدي فقا خيا صحوا نيرا صحوا انا سكري ترى تقي حد قبرك انت نايزار بقى انا بقول لهم زولنا عم ترى